قاضي احمد ۾ هائير سيڪنڊري اسڪول جي استادن ۽ شاگردن پاران ڪشمير سان ايڪي جي اظهار لاء ريلي ڪڍي وئي. ان حوالي سان رپورٽ ڪري رهيو آهي غلام حيدر بالاتي. حڪومت سنڌ پاران اڄ 27 آڪٽوبر جي ڏهاڙي کي ڪشميري عوام سان اظهار يڪجهتي طور ڪارو ڏينهن ملهايو پيو وڃي. ان سلسلي ۾ اسسٽنٽ ڪمشنر قاضي احمد جي اڳواڻي ۾ ٽائون ڪميٽي کان پريس ڪلب چونڪ تائين احتجاجي ريلي ڪڍي مظاهرو ڪيو ويو. جو ريلي هي 27 اڪتوبر ڪي يي گورنمينٽ آف سنڌ اور ڊپٽي ڪمشنر شهيد بينظير آباد صاحب ڪي هدايت پي نڪالي گئي هي اس ريلي ڪا مقصد يي هي ڪي هم عوام ۾ اور دنيا ۾ يي ميسيج پهنچائين ڪي هم ڪشميري عوام ڪي ساٿ کڙي هين اور 27 اڪتوبر 1947 ڪو جو انڊيا ني ڪشمير پي قبضي ڪا آغاز ڪيا ٿا اپني فوجين ڀيج ڪي اس دن ڪي باري ۾ بتائين ڪي وو جو ان ڪا عمل ٿا وو ان ڪي اپني هي اصولون ڪي منافي ٿا اور دنيا ڪو يي ميسيج دينا چاهتي هين ڪي ڪشميري عوام ڪا جو عزم هي وو آج ڀي اسي طرح سي هي جس طرح سي 1947 ۾ ٿا. ڪشمير 27 آڪٽومبر ڪشمير وارن سان يڪجهتي جي حساب سان ملهائي وئي آهي سڄي سنڌ ۾ سڄي پاڪستان ۾ اڄوڪو ڏينهن ملهايو پيو ٿو وڃي انهي جي ڪري اسان سڀ گڏ ٿيا. جو قرارداد اقوام متحده ڪي قرارداد هي 1927 اڪتوبر 1947 ڪي جو انڊين آرمي انڊين گورنمينٽ ۾ اپني پاؤن تلي ڪچتي هوئي ايڪ آزاد ڪشمير پي جو قبضه ڪيا ٿا هم اس ڪي خلاف آج يه دن منا رهي هين. مظاهرين جو چوڻ آهي ته اسان ڪشميري عوام سان هر محاذ تي گڏ آهيون، ڪشميري عوام مٿان جيڪو ڏاڍ، ظلم، تشدد ڪيو ٿو وڃي ان جي اسان سخت لفظن ۾ مذمت ڪيون ٿا، ريلي ۾ ڀارت خلاف سخت نعريبازي ڪري پاڪستان زنده باد، پاڪ فوج زنده باد جا نعرا پڻ هنيا ويا. ڪئميرا ٽيم سان گڏ Ghulam Haider Baladi, Awaz T V news, Qazi Ahmed.